دلی ثوری، من هیجان. سن. جاوید. آستارانین گؤیونو اوشاقکن بینمیشم. آنام خزر دؤشلریندن دوزسیکلییب اممیشم. چؤل تپه‌ده چیچکلنیب، قوشا چایدا گوللنمیشم. چؤل تپه‌نین دوزلرینده دُر و جان. من قومومون آرخاسی اولماز، یئری دؤنمز تورکم من. کؤهنه باکی، قوجا تبریز، ییخیلمایان ارکم من. کلیبرین برج قالاسی، آغ جاویدان اوغلویام. اولو تانری‌نین آدی ایله بوگونکو قورولتایدا آی علیزاده. بیر مقدس قورولتای یاراداجاغیق. بیر بالیغی یاشادان سو اولسا، بیر میللتی، بیر دیلی یاشادان، بیر فرهنگی اونو یاشادان دیلیدیر. آذربایجان میللتی، آذربایجان ایگیدلری، آذربایجان قهرمانلاری بو گون دوستاقدادیر. ندن دوستاقدادیر؟ 15-ینجی ماده قانون اساسی، دیل، آنا دیلی. 19-ینجی ماده، اقتصادی برابری. 27-ینجی ماده قانون اساسی، حقوق برابری، حقوق شهروندی. بونا خاطر، بونو ایسته‌مک اوچون زیندانلاردا آیاقلارینین آلتینی زیندان اؤپک. قارا میله‌لرین دالیندا سیامک‌لر یاتیبدیر. سیامک‌لر اؤلمه‌ییب. بورا ییغیشان هامیسی بیر سیامک‌دیر. بورا ییغیشان هامیسی بیر سیامک‌دیر. بو گون سیامکین شکلینی بیز باغریمیزا باسیریق. آمما یقین بیلسین دؤولت، سیامک بیزیم اوره‌ییمیزده‌دیر. جانیمیزدا یئری واردیر، قانیمیزدا یئری واردیر. سیامک تک دئییل. سیامکین دالیندا بیر میللت دایانیب. آذربایجان میللتی. شرفلی میللت. اوغلو بابک کیمی قهرمانی اولان میللت. بو قالا، باز قالاسی، آتا بابک قالاسی سیمگه‌دیر. دوشمان قارشیسیندا، 22 ایل دوشمان قارشیسیندا دایانیبدیر. ظلمه باش اَیمه‌ییب، اَیمه‌یه‌جک اونون جاوانلاری. سیامکین یولو بو گون داواملی اولوب اولاجاق. سیامکین یولو داوام ائدیله‌جک. زیندانلاردان آزادلیغا دوغرو یول آچاجاق. یاشاسین وطن، یاشاسین شرف. شرف دئینده دیلدیر. دیلین شرفدیر. بو شرفی ساخلایین. یاشاسین انا. یاشاسین!